اس ویلے انٹری ہوئی چکی ہے جی گرائیں نے میلے وچ، عوام آئی رہی ہے، میلے کی کری رہی ہے انجوائے۔ اتھوں اساں کی ملی سکنے آں ٹھنڈیاں ٹھنڈیاں، مٹھیاں مٹھیاں بوتلاں۔ گوڈے بھی پریشان ہو جانے کہ جلیبی بننی کس طرح ہے، گول ہونی کس طرح ہے۔ اتھوں پکوڑے، سموسے، چپس، انڈے، مرسے، انجوائے کیتا نے ہوئے۔ کیا پاپا ہن لان گیا جی آئس کریم سارے واسطے۔ اے ماشاءاللہ تساں چیک کرو جی، میں کیا ہی بات ہے جی۔ اپر بائے دعا بھی۔ اے لے جی، اصل مزہ ہی سارا یار۔ اتھا تساں کی ملی سکنا ہے جی برگر، چپس، انڈے والا، چکن والا برگر تیار ہوئی رہیا۔ انڈے کی پھینٹیا ہی نا، توے پر سٹیا نا۔ گڑیاں تساں اتھوں ملسن، ہیلی کاپٹر ملسن جی، چھوٹیاں گڈیاں، پینسلاں، چیناں، بریسلٹ۔ ماشاءاللہ جی، استاد نے گول گپے دتے جی نکیاں کے۔ اے ہن نکے کھاسن ہے، سبھاں نکا آلا ہے، جیکٹے آلا۔ اے کھا کے دسنا وی ہے کسا کھائیاں۔ آنے گول گپے کھاؤ نا تو منہ تھوڑا بڑا ہونا چاہیے۔ اچھا، انہاں نے سائز نے، پھر ٹھیک ہے۔ ماحول بنتا جی فل میلے نا۔ گھوڑیاں والا جھولا چلیا وا، بیڑا بھی چلیا وا۔ اس میلے جو ہے نہ صرف نکی عوام اچھنی ہے بلکہ بڑی عوام بھی اچھنی ہے جی اس میلے کی انجوائے کرنے واسطے۔ راشد شبیر۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اس ویلے میں موجود ہاں جی اپنے گرائیں نی گلی وچ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، میں ساڑے گرائیں نی کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے۔ اور اج موسم ہویا نا، او تھوڑا جہا بارش والا ہویا ہوا۔ چاروں چرے تے بارش آلموسٹ ہی پہنچی ہے۔ تے سورج وی جھڑاں وچ آنکھ مچولی کھیڈی رہیا، انہاں مقابلہ کری رہیا۔ کدے جھڑ اندر ہوئی رہیا تے کدے سورج اندر ہوئی رہیا۔ دیکھو اے ہن جتنا کیا آیا۔ تے باقی اس ویلے میں موجود ہاں جی سیاخ روڈ پر۔ عوام جائی رہی ہے جی ڈڈیال نی طرف اور ڈڈیال سوں واپس آئی رہی ہے خادم آباد سیاخ نی طرف۔ تے باقی سیاخ روڈا پر شغل میلہ لگا ہوا ہے جی۔ تو فائنلی اس ویلے انٹری ہوئی چکی ہے جی گرائیں نے میلے وچ۔ عوام آئی رہی ہے، میلے کی کری رہی ہے انجوائے۔ نہ صرف گرائیں نی عوام اتھا آئی رہی ہے بلکہ ارد گرد سوں اتھا عوام آئی رہی ہے اس میلے کی انجوائے کرنے واسطے۔ اتھا مختلف قسم نے جھولے آئے، جمپنگ آلے، ٹرین آلے، بیڑا، اور اس تو بعد آیا ہویا جی پنگوڑا۔ تے اس میلے جیڑی عوام آئی رہی نا، او نہ صرف موٹر سائیکلاں پر آئی رہی ہے بلکہ او گڈیاں، موٹر سائیکلاں، ٹرکاں پر آئی رہی ہے جی۔ تے باقی کیا جلنے آں جی میلے وچ اور تساں کی چیک کرانے آں جی گرائیں نا میلہ۔ اے دکان ہے جی بوتلاں نی، اتھوں تساں کی ملی سکنے آں ٹھنڈیاں ٹھنڈیاں، مٹھیاں مٹھیاں بوتلاں۔ کی حال ہے استاد جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ عوام کی بوتلاں دے رہے ہو ٹھنڈیاں؟ اور تساں اتھوں گھنی سکنے ہو۔ ماشاءاللہ جی۔ اے شاپ ہے جی پکوڑیاں نی، سموسیاں نی، انڈیاں نی، مرسیاں نی اور اس تو بعد جلیبی نی۔ اے چاچا ساڑے بنائی رہے جی پکوڑے۔ ماشاءاللہ۔ السلام علیکم چاچا، کیا حال ہے؟ پکوڑے بنائی رہے ہو؟ عوام نی خدمت کری رہے ہو؟ سو اور صحیح عوام نی نہیں اچھن دیتا ہے، اکلے ہی آئے ہو۔ ہاں جی، اے ساریاں ورائٹیاں جیڑیاں لائیاں جائی رہیاں جی، عوام صحیح لائیاں جائی رہیاں۔ عوام اچھی ہے، کھاسی ہے جی، تاں انجوائے کرسی ہے۔ اے نہ کہ ہر واری نہ کہ نواں ہونا آ۔ ماشاءاللہ جی۔ اے ساڑے چاچا کڈی رہے جی جلیبی، ماشاءاللہ۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کیا ناں ہے چاچے نا؟ اقبال۔ کہڑی جا سوں؟ گجرات۔ جی؟ گجرات۔ گجرات سوں۔ جلیبی کڈی رہے ہو؟ اورنج کلر جی جلیبی ہے۔ تے اے ہن چاچا جلیبی کڈن گے جی۔ چاچے ہری ہن کڈنیاں، تساں چیک کرو ہے۔ واہ جی واہ، ماشاءاللہ جی ماشاءاللہ۔ ایسا جلیبی بننی ہے جی۔ چاچے نیاں بنانیاں تساں چیک کرو ایک باری۔ اوئے ہوئے ہوئے۔ میرا گڈ ہو گیا جی، گڈ ہو گیا جی۔ دو لیناں چاچے نے مکمل کیتیاں۔ ہن تیسری کری رہے۔ گوڈے بھی پریشان ہو جانے کہ جلیبی بننی کسا ہے، گول ہونی کسا ہے۔ اوئے ہوئے ہوئے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ میں کیا ہی بات ہے۔ چاچا، کتنا ٹائم ہوئی گیا جلیبیاں کڈنیاں؟ 20 سال ہو۔ 20 سال ہو گئے، کوئی فرق برابر نہیں آیا انہاں سالاں وچ۔ ہن چاچا انہیں پرتا دے رہے جی، جلیبی آلموسٹ ہی مکمل ہوئی چکی ہے۔ واہ جی دکان ہے اتھے، تو نہ صرف تساں کی جلیبی ملی سکنی بلکہ تساں کی اتھوں پکوڑے، سموسے، چپس، انڈے، مرسے اور جیڑی جیڑی ورائٹی لوسو تساں کی اتھوں انشاءاللہ، انشاءاللہ ملسی ہے جی۔ تو عوام نا رش چیک کری سکنے جی، کتنا زیادہ ہے عوام نا رش۔ ماسٹر بھی اتھا آئے جلیبیاں گھننے واسطے۔ میلے کری رہے ہو انجوائے؟ ہاں، بس نکیاں کی مار دے رہی ہیں۔ کیا آخنے نکے؟ ہاں، نکے بڑا انجوائے کیتا ہے۔ انجوائے کیتا نے ہوئے؟ کیا کہندا نے؟ کھلونے؟ اوئے ہوئے۔ نکیاں سے زیادہ نکی خوش لگنی۔ ہاں، نکی زیادہ خریداری کی۔ کہڑا لائی سو ہے؟ تقریباً گھنٹہ ہوئی گیا۔ گھنٹہ ہوئی گیا، ہن تیاریاں ہی آں؟ ہاں، ہن واپسی۔ ہن کھانے پینے نی چیزاں کنی رہے؟ ہن بس آخری جلیبی تے کنیاں مرسے تے۔ اگے وی گئے کونی؟ ہاں، گیا میں، گھوڑے نے ڈانس بھی کر۔ ہاں۔ ٹھیک تھا، اچھا فنکشن ہوئی گیا۔ چلو، کل کی کوڈی شوڈی آیا کیا بانے؟ کوڈی نہیں، ویسے خبر تو نہیں، تے یہ انتظامیہ ہی پتہ اسی کیا کچھ کرنا۔ میں بھی کون سنتا ہے، چلو تکو ہے ہن۔ ہاں۔ واہ جی واہ، نکیا تو میرا اتھے ہی بجانا شروع ہوئی گیا جی۔ تاں خیر، ہن جلنے آں جی اگے۔ ادھر آئی اساں کی ورائٹیاں چیک کرانے آں۔ اس میلے چ تساں کی کیا کیا ملی سکنا ہے جی؟ اس ویلے بجنی ہے، اس ویلے بجنی۔ اور اس یہ کھانے والی چیز ہے۔ یہ جا میلہ ہونا، وہ نکا نہیں ہونا، نکے کری رہے اتھا انجوائے۔ باقی آپ ماشاءاللہ سارا چیک کرنے آں، سو ورائٹیاں اتھا لگیاں ہوئیاں۔ عوام اتھا کری رہی ہے انجوائے، اتھا کھلونے ملی سکنے سائیں، اس تو بعد کھانے پینے نی چیزاں۔ جی، اور انشاءاللہ ملسی ہے جی۔ آئس کریماں کھانیاں تے آئس کریماں، چپس، برگر کھانے نے، ورائٹی ساں کی اتھوں انشاءاللہ ملسی ہے جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ سب ٹھیک ہے؟ کدھر آئے ہو؟ ہاں، بس میلہ انجوائے کرنے پے ہاں۔ کری رہے ہو یا کرنے ہو؟ میلے نے کرنے پے ہاں، ہن تھکی گئے۔ پتہ لگا گھوڑے صحیح نہیں چاڑھے رہے اج۔ نہ پوچھو کیا ہویا۔ کیا ہویا؟ ہن پتہ لگا۔ ہاں؟ اجا بھی خوش رہو، ہن گفٹ لبھی گیا سو، تو اجا بھی خوش ہے۔ گفٹ تاں لبھی گئے، لیکن گفٹاں جو رہ کونی نا ہن۔ کیا؟ میلے نے سب گھوڑا ہی ڈانس کرنا پیا سارا۔ سا گھوڑا کہڑا سی؟ آیا نہیں نا۔ دو لتاں سی، چو لتاں سی؟ دو لتاں سی، چو لتاں سی؟ دو لتاں۔ پھر وہ کتھوں ڈانس کرے؟ نمبر ہی بندہ ہے۔ اچھا بھی نہیں۔ کل سا آنے آئے۔ انشاءاللہ آ جائے۔ اور میلے انجوائے کیتا نے؟ کیسا لگایا؟ کل کوڈی آیا کونی آیا؟ کوڈی آیا کونی؟ کوئی پتہ نہیں۔ کوئی پتہ نہیں آیا، معلومات نہیں کیتی ہے۔ اج پرانے استاد راندے نے نال۔ سر ٹھیک ہے؟ یاسر بھائی کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سر ٹھیک ہے؟ میلے کری آئے انجوائے؟ چپس ہن کھائی رہے ہو؟ ہاں جی؟ گئے ہو؟ ہاں، پسند آیا؟ السلام علیکم۔ سائیں کیا حال ہے؟ سر ٹھیک ہے؟ کیا جا سو آئے ہو؟ ناں کیا آ؟ آئس کریماں ٹھڈیاں نہیں ہوئیاں؟ گرم آ۔ او گجر خان سو آئے تھا، اچھا یہ گرم ہوئی گیا اس۔ تو کیسا رسپانس ملی رہیا؟ رسپانس کیسا ملی رہیا؟ ماشاءاللہ، بہت اچھے۔ عوام آئی رہی ہے۔ ماشاءاللہ۔ سویلے نے کتنا مال لائی اڑیا نے؟ ٹھیک ہے، اللہ پاک نے شکر ہے، لگا ہوا ہے، ٹھیک ہے۔ تو لاؤ نا سارے واسطے بھی۔ لائی دے رہے ہیں۔ پاپا ہن لان گیا جی آئس کریم سارے واسطے۔ اے ماشاءاللہ، چیک کرو جی، میں کیا ہی بات ہے جی۔ اپر بہ دعا بھی۔ اے لے جی، اصل مزہ ہی سارا یار۔ ہاں۔ ایک اور لاؤ۔ ماشاءاللہ، میں کیا ہی بات ہے جی۔ اے پاپا اور کڈن گئے۔ اوئے ہوئے ہوئے۔ اے چاکلیٹ اپر۔ ماشاءاللہ۔ اس کے ساتھ یہ کیا آ رہا ہے؟ ہاں، اجے بھی آ رہا ہے۔ کل ختم ہے؟ کوڈی شوڈی کونی؟ نہ ہوا ہے۔ کیونکہ اساں بھی کون سنتا ہے۔ آئس کریم بھی لیا جی، ماشاءاللہ، انجوائے کیتا ہے۔ اور عوام بھی آئی رہی ہے، آئس کریماں کی نہیں رہی ہے۔ اگر اساں اور ورائٹیاں اتھا چیک کراں، اتھا اساں کی ملی سکنا ہے جی، برگر، چپس، انڈے والا، چکن والا، اے سارے جیہڑے پاپے آئے نا جی، او پٹھوار سوں آئے۔ ماشاءاللہ، اساں چیک کرو جی، برگر تیار ہوئی رہیا۔ تے انڈے کی پھینٹیا ہی نا، توے پر سٹیا نا جی۔ اے ہن پاپا اور تیار کری نا، تاکہ عوام کی دیکھنا اور کھاسی انجوائے کرسی ہے۔ اس جا اساں ملی سکنے ہاں جی، چاٹ نی ورائٹی، جیہڑی جیہڑی ساں چاہینی نا، او ملسی ہے۔ اس تو بعد مالک گول گپے بھی لبسن ہے، پاپڑ بھی لبسی ہے، سلونیاں بھی لبسی ہے، اور فروٹ چاٹ والی بھی ساں کی انشاءاللہ اتھوں ملسی ہے جی۔ عوام آئی رہی ہے، چل کری رہی ہے۔ اتھا بھی ورائٹی برگر والی ہے۔ سائیں کیا حال ہے؟ الحمدللہ جی، ٹھیک ٹھاک۔ صحت ٹھیک ہے؟ جی، شکر ہے۔ کیا ناں ہے استاد ہوراں؟ جانزیب احمد۔ کیا جا سوں؟ بیول۔ بیول سوں۔ تو کیا لائی رہے ہو؟ گول گپے، برگر، چاٹ۔ عوام کیا کھائی رہی زیادہ؟ زیادہ برگر ہی ہے، چاٹ ہے، گول گپے بھی ٹھیک جا رہے۔ گول گپے بھی کھائی رہی ہے؟ جی، جی۔ ارے گول گپے کڑیاں کھانیاں ہیں زیادہ؟ اتھا کڑیاں ہے کوئی، مڑے ہی کھان لگے۔ ہاں، رار پار کوئی مقابلہ تو نہیں چلی رہیا؟ نہ، نہ، کوئی مقابلہ نہیں، اکٹھ ہی ہے۔ اکٹھ ہی ہے؟ جی، جی، اکٹھ ہی۔ کیونکہ ادھر بھی جیہڑی چیزاں لگیاں ہوئیاں، ایہہ لگیاں ہوئیاں۔ جی، اکٹھ ہی ہے۔ تے پار جیہڑی چیز ہے نا، او وی نال ہی لگی ہوئی ہے۔ جی، جی، بالکل۔ کم کیسا چاہیے؟ الحمدللہ، ٹھیک ٹھاک۔ عوام آئی رہی؟ جی۔ ٹھیک ہے جی، باقی پچھے عوام پہ تے کھائی رہی ہے جی، انجوائے کری رہی ہے۔ تے اتھے پیکنگ ہوئی ہوئی ہے، محلے پاپا اور جیہڑے آئے نا، پار ہی بھیجی اوڑنے بندیاں کی۔ تساں کیاں پیکنگ کیتی ہے جی؟ اساں جانی بھائی دھوڑ نہ پے۔ دھوڑ نہ پے، مکھیاں نہ اچھن، فریش چیز ملے اور صاف ستھری۔ تے ماشاءاللہ اساں پار وی چیک کری رہے ہیں، او وی پاپا ہور آئے، تساں وی آئے ہو، اکے جگہ سوں آئے ہو مالے سارے۔ تے میں پاپے ہوراں کی آخی رہیا کہ کوئی مقابلہ تو نہیں چلی رہیا سونا، کیونکہ دو ورائٹیاں جیہڑیاں آئیاں نا، ادھر وی آئیاں تے اتھے وی آئیاں۔ تے کم کاج کیسا چلی رہیا؟ اج لاسٹ دن آ، کوڈی نہیں ہوئی ہے۔ فرمائش کرو ورنہ نہیں مننے، کہنے اساں اپنی کرنی ہے۔ اے ورائٹیاں جیہڑیاں اساں جو کھانے پینے آلی، اساں اے تکنے آلی ورائٹی ہے، اے آلی۔ تے پار گنے نا جوس، اور اس تو بعد اگے پھر ورائٹی جیہڑی ہے نا جی، کلفیاں آلی ہے۔ عوام آئی رہی ہے، کلفیاں کھائی رہی ہے، تے انجوائے کری رہی ہے، مزے کری رہی ہے۔ ماشاءاللہ۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ السلام علیکم۔ اور جی کیا حال ہے؟ ٹھیک ہو؟ گھوڑے نچائی رہے ہو؟ کتنے کوئی رہ گئے؟ راتی 12 بجے مکی جاسی؟ یا کل سویلا وی لانی پیسی ہے؟ نہ، نہ، کل سویلے نہیں۔ کروٹھیا گھوڑے ہوئی گئے تے کروٹھیا رہی گئے؟ تقریباً 30، 35 گھوڑا ہوئی گیا۔ نہ، کل تاں اجا بائی دا ہے۔ بائی دا تقریباً ہوئی گیا، 70، 80 گھوڑا ہوئی گیا۔ 70، 80 ہوئی گیا، اجا پھر اس کا مطلب 50، 60 رہی گیا۔ کیونکہ میں سنتا سی تقریباً اتھا جے گھوڑے نچنے نا، او 130، 135 نچنا ہے۔ تے ماشاءاللہ اپروں موسم وی بننا پیا، تے اے نہ ہویا کم مکی جاسی ہے۔ اور استاد جی کیا حال ہے؟ ٹھیک ہو سر؟ ٹھیک ہے۔ سلو کیاں لگنے ہو؟ سلو کیاں لگنے ہو؟ مٹھے کیاں ہوئے ہوئے ہو؟ کیا پتہ میں مٹھے لگنے سو اس وجہ سے۔ اچھا، موسم نی وجہ سے جی، موسم واقعی سوہنا ہویا جی۔ دعا کرو کہ بارش ہوئی جائے۔ باقی ہے ماشاءاللہ سا چیک کرو جی گھوڑے، اے گھوڑے نچی تے آئے جی۔ تاں یہ ٹھڈے ٹھار ہے، پسینہ ہی نہ نکلتا ہویا۔ کھانے پینے والی ورائٹی سے اساں نکلتے ہیں۔ تاں ہن اساں اگے آ گئے ہیں جی کھلونے والی سائیڈ۔ ملک صاحب کیا حال ہے؟ عوام کی دسی رہے ہو میلہ؟ ہاں، میلہ نکے بچے آندے، میلہ فلم شلم لانے آں۔ ہاں۔ میلہ تک گھوڑیاں دی داس سی۔ اور دسی آئے کوئی؟ خوبصورت ہوئی گیا میلہ، اپنے انداز۔ پسند آیا نا؟ چاچے نے ورائٹی اتھے لائی ہوئی ہے کھسیاں نی۔ السلام علیکم چاچا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کھسے لائے ہوئے نے؟ کہڑے کھسے چاچا اے؟ یہ سارے کھسے ہی نے۔ بچیاں والے؟ جی ہاں، جی ہاں۔ کیا ریٹ بکی رہیا؟ 5 سال، 6 سال کا۔ 5 سال دا، 6 سال دا۔ عوام اگے نہیں رہی؟ گزارا ہی ہے، چلو۔ تو باقی اس تو اگے نکلو جی۔ لیڈیز ورائٹی، چوڑیاں، گھڑیاں، چین، بریسلٹ، اور اساں کی اتھوں ملی سکنے۔ چاچا اگے پچھے بیٹھے ہیں۔ السلام علیکم چاچا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اج اداس لگنے ہو اساں کی۔ اج پتہ لگنا گھر جائی رہے ہو تو اداس ہو۔ پتہ ہے ہن سہی گھر کلاس ہوسی ہے ماڑی، اس وجہ سے تساں اداس کی ہو؟ گھر آلی مس کری رہے ہو؟ ہاں جی۔ ظاہر ہے جی بندہ باہر ہے تے گھر آلی تے مس کرنا ہی ہے۔ تے باقی ماشاءاللہ تساں چیک کرو بچیاں نیاں ورائٹیاں، تساں کی ملی سکنے جی برتن، ٹریکٹر، اور اس تو بعد گڈیاں چھوٹیاں بڑیاں جیہڑیاں تساں چاہیے نا، او انشاءاللہ تساں کی اتھوں ملسن۔ تے پاپا ہور کھلتے ہوئے عوام نی خدمت واسطے کیا جیہڑیاں ورائٹیاں ہیں نا جی، او انشاءاللہ تساں کی اتھوں ملسن۔ تے ادھر وی کھلونے، اے ماشاءاللہ تساں چیک کرو نا، میں ایک سو ایک خوبصورت چیز تساں کی اتھوں ملسی ہے جی۔ گڑیاں تساں کی اتھوں ملسن، ہیلی کاپٹر ملسن جی، چھوٹیاں گڈیاں، پینسلاں، چیناں، بریسلٹ، ہر ایک ورائٹی تساں کی اتھوں ملسی ہے جی ماشاءاللہ۔ استاد جی کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ میلے کری رہے ہو انجوائے؟ اج آخری دیہاڑا؟ لاسٹ ڈے۔ تے کیسا رسپانس ملیا؟ اچھا ہے۔ ہن اس تو بعد گھر ہے یا کوئی اگے کوئی میلہ ہو رہا ہے؟ نیکسٹ ہے اور بھی۔ کتھے؟ ادھر بیول اس سائیڈ ہے۔ اچھا، اس پار ہی ہے؟ نہیں، ادھر کلر سموٹ والی سائیڈ۔ اچھا، ٹھیک۔ اے گجر خان کے جبر جا میلہ ہونا ہے، او ہو گیا یا جا رہنا ہے؟ نہیں، ہو رہنا ہے۔ جا رہنا ہے۔ تو تساں کی میں نا ہر ایک ورائٹی ملسی ہے کھلونے جیہڑی تساں کی چاہیے نہیں ہے۔ تے اس تو اساں اگر پارلی سائیڈ جاں تے اتھے اساں کی جیہڑے کھلونے ملسن، او تھوڑے جے چھوٹے ملسن، باقی کھلونیاں نی نسبت۔ استاد جی، کی حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ پریشان کیوں ہو؟ روندے پے ہو؟ تساں کی پسند نہیں مالے چیز نہیں لبھی تھوں۔ سیل لگی ہے، ویکھو ہے، سیل لگی ہے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، میں کیا ہی بات ہے، کیا ہی بات ہے، عوام آئی رہی ہے، خریداری کری رہی ہے اور میلے کی انجوائے کری رہی ہے۔ فرسٹ دن اساں جسلے آئے ساں، اس ویلے ماحول جیہا تھوڑا آیا سی نا، او ٹھنڈا سی۔ اج جیہا تھوڑا ماحول ہے نا، او تھوڑا جیہا گرم ہے۔ اج تھوڑیاں دکاناں وی زیادہ آئیاں، ورائٹیاں وی زیادہ آئیاں، ہر ایک قسم نی ورائٹی تساں کی اتھوں ملی سکنی ہے، جیہڑی تساں کی چاہینی ہے۔ استاد جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ پہلے دن اساں نظر نہ آئے، پہلے دن نظر نہ آئے۔ بس کدے کم گئے۔ کم پورا ہو گیا۔ اتھا آئے ہو تے اتھا وی کم مکنے والا ہے تے۔ خیر ہے جی، مکنی تے پھر ہے ہی آئی ہے۔ اور سناؤ، رسپانس کیسا ملی رہیا ہے؟ چلو اس تو اگے نکلو۔ چاچے نے جیہڑے رکھے نا، زیادہ ڈمپر ہی رکھے، اور اس تو بعد ٹرکاں، پولیس والیاں گڈیاں انہاں رکھیاں۔ تے ڈر ہی لگنا ہے کہ پولیس والی گڈی اتھے آ نہ جائے، تے چک کے لے نہ جائے۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ اچھا، نال گول گپے بھی کھائی رہے ہو؟ واہ جی واہ، ٹن کنو تے نال گول گپے بھی کھاؤ جی۔ ارے گول گپیاں واسطے منہ تھوڑا بڑا ہونا چاہیے نا یار۔ ارے گول گپے کھاؤ نا تو منہ تھوڑا بڑا ہونا چاہیے۔ اچھا، انہاں نے سائز نے، پھر ٹھیک ہے۔ اے نا میں ادھے ادھے کرنے پے جان۔ ہاں، سائز نے آئے۔ ماڑا کھلنا ہی نہیں نا، اس وجہ سے میں ادھر جانا ہی کونی آ۔ ماشاءاللہ جی، استاد نے گول گپے دتے جی نکیاں کے۔ اے ہن نکے کھاسن ہے، سب نکا آلا ہے، جیکٹے آلا۔ اے کھا کے دسنا بھی ہے، کسا کھائیاں۔ پانی پاؤنا۔ پانی کوئی نہیں۔ اے شرمانا ہے۔ استاد جی پانی دیو نا، انہیں پانی تو دیو نا۔ سب پانی پردہ کرو، سانی خیر ہے۔ سب پردہ کرو ہے۔ انہیں پانی دیو نا تاکہ کھان ہے۔ نالے عوام کی دسنا کسا کھائیاں۔ انہیں پسینہ اچھنا پیا پہلے۔ استاد جی، تساں کتھے رہ گئے ہو؟ چھپنے جلنے پے ہوتا ہے۔ یہ دیہاڑی چھپنے والے نہیں، باہر نکلنے والے۔ اے دیکھو کتنا سوہنا موسم ہے، باہر نکلو، انجوائے کرو۔ میلے بندہ اچھنا، باہر نکلنے سا اچھنا، چھپنے سا نہیں اچھنا یار۔ اساں سے تساں نسو ہے، اساں نے کول نہ اچھا ہے، کول اچھو پیار بدھنا ہے۔ تو باقی کچھ عوام میلے وچ دربار پر جائی ہے، سلام کری رہی ہے۔ تے اے دا پار جیہڑا ماحول ہے نا جی، اے سارا گھوڑیاں والا ہے۔ اتھے گھوڑے ڈانس کری رہے اور مختلف ایریا علاقیاں چوں اتھے گھوڑے آئے جی ڈانس واسطے۔ اے ماشاءاللہ تساں چیک کرنے سو، اتھے وی گھوڑے آئے۔ اے گھوڑے ڈانس کری ہے، اے ہن اتھے باہر کھلتے۔ تے باقی جے کافی زیادہ اتھے گھوڑے رہی گئے جی، جنہاں ڈانس کرنی ہے۔ اے گڈیاں ساریاں جیہڑیاں کھلتیاں ہن، اے گھوڑیاں نے ڈانس والیاں کھلتیاں ہن۔ او اتھے آئی رہی ہے۔ انہاں گھوڑیاں کی تکی رہی ہے، چیک کری رہی ہے، تے اور انجوائے کری رہی ہے جی۔ اے گھوڑے نے سا سٹیپ چیک کرو جی، کسا سٹیپ ماری رہیا، اوئے ہوئے ہوئے، اوئے ہوئے ہوئے۔ تو باقی سا چیک کرنے اس کافی زیادہ اتھا عوام آئی ہوئی ہے انہاں گھوڑیاں کی تکنے واسطے، انہاں ڈانس تکنے واسطے جی۔ اوئے ہوئے، میں ماحول بن گیا ہے جی۔ اوئے ہوئے، واہ گھوڑیا واہ۔ اس سائیڈ آیا، جھولیاں والی سائیڈ۔ تو انجوائے کری رہے ہو؟ انجوائے، انجوائے۔ کہڑے پر بیٹھے ہوئے ہیں؟ وہ بھائی پر بہو۔ خالی صاحب بنے ہو؟ ہیوی وچ ہے، لوڑا کچھ۔ اور جی کیا حال ہے؟ انجوائے کری آئے ہو؟ جی۔ مزہ اچھنا پیا کونی؟ مزہ، مزہ۔ صرف صاحب جھولے پہ کیا بنے ہو؟ صرف؟ اس سے زیادہ چاہ سکتے۔ صحیح صاحب پر کھڑنے اس ویلے کتنی باری بیٹھے ہو؟ بہوں باری۔ کوئی 5-6 ہزار ادھر لگائی اڑیا۔ ہاں۔ پھر اس کا مطلب ہے 100 ایک نا کنے؟ 150۔ 100، 100۔ 100۔ 10 واری پیو تو 1000 ہونا ہے، تو پھر اس کا مطلب ہے کہ 50-60 واری بیٹھے ہوئے ہیں۔ ہاں، 50-60 واری ہے۔ ہاں جی، کیا حال ہے؟ غبارے کندے نے؟ ہن جلے ہو گھر؟ ماشاءاللہ، ماحول سا چیک کرو جی، میرا کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے۔ بھائی، کیا حال ہے؟ سب ٹھیک ہے؟ سب کلوز کرسو۔ بسم اللہ جناب، شام ہوئی گیا، ہن نیڑا کرساں سامان۔ راتی 12 جی ماحول ہے تے۔ یہ ہن تکن لگے ہیں سرکار، جدھر میلہ ہے، ادھر لگے ہیں۔ کئی جا سوں آئے ہو؟ چکسواری تو۔ چکسواری سوں؟ جی ہاں۔ تو پھر اپنے گھر نی گل ہے جی۔ گل ہے۔ کہڑا دور ہے؟ یہ گل ہے۔ اور؟ فٹ فاٹ جناب۔ کم کیسا رہیا؟ سوہنا ماشاءاللہ جی۔ ہن کیا میلہ ہے؟ بہت اچھے بندے نے اتھے نے جی، ماشاءاللہ، چنگے لوگ ہیں۔ پسند آئے نا؟ بڑے پسند۔ بس پسند اچھنے چاہیے۔ او پرے راجے نا ڈیرہ جناب، انہاں ناشتہ صبح بھیجا ہے، نہ بھیجا۔ کھانا بھی دیہاڑی نا، کھانا بھی دیگاں پکنیاں پیا، ادھر ہی پکنیاں پیا، ادھر ہی پکنیاں پیا۔ جناب، دنیا کھانی ہے قسم۔ ہاں۔ یقین کرو، بہت اچھے لوگ ہیں جناب، صحیح۔ جزاک اللہ، شکریہ۔ تو باقی ماشاءاللہ سا چیک کرو جی، میرا انہاں جھولیا ہونا صرف نکے بلکہ بڑے بھی رہے جی۔ او ماشاءاللہ سا چیک کرو جی، ٹرین سٹارٹ ہوئی گئی ہے جی، عوام بیٹھی ہے اس وچ، کری رہی ہے انجوائے۔ ماشاءاللہ نہ صرف نکے انجوائے کری رہے بلکہ بڑے بھی اس ٹرین وچ بیٹھے اور اس ٹرین نے سفر کی کری رہے جی انجوائے۔ ماشاءاللہ جی، اس میلے جو ہے نہ صرف نکی عوام اچھنی ہے بلکہ بڑی عوام بھی اچھنی ہے جی اس میلے کی انجوائے کرنے واسطے۔ ماحول بنتا ہے جی فل میلے نا۔ گھوڑیاں والا جھولا چلیا وا، بیڑا بھی چلیا وا، اور اس تو بعد ریل گاڑی بھی چلی رہی ہے جی۔ واہ جی واہ، میرا عوام انجوائے کری رہی ہے جی، ماشاءاللہ، ماشاءاللہ، میرا کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے۔ عوام جیڑی جائی رہی نا، او زیادہ جائی رہی ہے جی بیڑے وچ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، سا چیک کرنے ہو، بیڑا فل بھریا ہوا جی عوام نال۔ میں آخنا کوئی ایسی سیٹ بچی کونی ہے، بلکہ جتھا کھلنے جگہ ایسی نا عوام اتھا کھلی بھی رہی ہے اور کھلی تے انجوائے کری رہی ہے جی۔ بس جی، ول اوپر چلی گیا نظام۔ اے انہاں پچھو جنہاں بیڑا آ، میں آخنا ترٹی نہ جائے۔